سلام كبرات تختاتلتي يوتيوب شانيل سينما سمرن لومون كم وترو زتفرالي حبرتات عزنا لكم قريبنا لنا لمكتتالكم بخبر نعدم برازيلاوي نايكم في أتقاعي ويليان ناب أرسنال نمتنبار حكمناوي مرمراتاتو كم زكايده إيفنين ستاندرد حبيرام بسنبت كاب تشيلسي موتسو علاوي زقبر ويليان لومي حكمناوي مرمراتات كم زكايدن أبتا غانتادما سومناوي كلتميتين 50 شح اندار تخفلو نغط سالتي 3 عامتات كتصاوتن بقعاتو ترائيدما نتوسق حد عامت كفرم كم تسمامعه اتامرو حبريتا وسيخا قليت علم قدموا برازيلاوي تخلخلاي أرسنال دافيد لويز نا ويليان سئلي أسنيو كل جزيه بحدا إلو محبراو قصات انستغرام لطيف منبرو اتمسرح مسغار زيترف مخانو كحبر تصنيحيوم كاب كلبات بارسلونا انتر ميلان حتو كقربولو تصنح ويليان يكون بر هيوت لندن سلازم امو كاب لندن كم زي وصيو كغلص صنيحيوم ارسنال دما تقلاطيفان ويليان اب حقفا كتتو مخالا اسلطني تغانتا ارتيتا بنبارات تصوتي غانرس لعلنا ادا رخيبولم نفلاليلو غزي اخيللم ندق غانتاي كنافقوم مخاني دما رغصنيام كلهم كم ودوم زريين زنبرو ابالات ستاف تشيلسن دغفتنون كنافقوم أبزاغانتا بزح نغرات بمعواتي رأسي أقنعي زفان زولهم أبقصال دماغ نزاغانتا تصبق يمن يلام قال كابتوم ويليام نسنبت كلبو تشيلسي تتقملهم كالات يوم مانشستر يونايتد نجادون سانشو مفران ببورشا دورتموند تنبير لا تصنحه ناي موداتا مقطن غزي بمحلافو اتي تصاوتاي زقصل عامت ابالتا جيرمانايت غانتا مخانو سبورتين دايركتور بورشا دورتموند ميكائيل زورك حبيرم بورشا دورتموند اقديمان مانشستر يونايتد سانشو مفران 108 مليون حساب حساب على 10 تنحس انتر زي قريبا وي نتمسرح زي زازيماتو فايل نايت مسرح كتعصوه مخانيا نتا مانشستر يونايتد غانتا كتتنققا صنيحم يكون مانشستر يونايتد بدورتموند تحت تمتنا جنزب كدفرو بزي مخالا تسفى نابز قصل عامت غيره نتمسرح كعصو امعد يالم مانشستر يونايتد نزهابنا عدل كتقملو ايكالون زدما ناي موداتا وسنينا يوم نخلو حطوطات دما زملس خوينو يسمعني سانشو اب ناي زقصل عامت غانتانا اكل كوينلوم يبل زورك اب 2017 اب غداي عثمان دمبله تمحاسالي حسب هيونيريوم يكون بر دمبله دحرسومنا بارسا مقعزو ذكريوم اب سانشو تصفح زي قرطو زلو دغفت مانشستر يونايتد دما اتا غانتا نزربا ميكائيل زورك عشيشيلا اب غداي تودعي سر عامت ناي كم في اتقاي كتسرح يلابو لهم مانشستر يونايتد ناي سانشو غداي انتر ازيكون مسيلو انفتا نابت تصاوتي بارسلونا انسو فاتي ويدما عثمان دمبله كتغبر مخانا مساغانتا قربت زلو موغنات يحبروم فرنساوي تعواتي وانش عالمن اكافالي ايطالياوي كلب جوفنتوس بليس ماتويدي ناب امريكايت غانتا انتر ميامي نصمبر مسا غانتا امزراب كمزلو اب طليان سفيح شفنا زلوا غازيطا كوريرو ديلو سبورت اب عمدتاتا اسفيرام غوناني انتر ميامي ديفيد بيكام دما نماتويدي نابتا غانتا زغبرو زلو مسرح مسغار عوت نمغبار بنطفت يسرح كمزلو تا غازيطا وسيخا غليصام ني اسلطاني ماوريزو ساري بنبر تصاوتيا اندر بيلوسك جوفنتوس ماتويدي اب زغصل عمت ابال مسارع بيرلو كم زي كونه دحر محبره اتي ماستيكا بزبل قصل زلله ماتويدي غانتا كنادي استغددم مصمبار ابز حلفناي صوتا غزيون كلبات بي اس جي جوفنتوس وكيلو عبيتي عوتات زعتر ماتويدي ناب انتر ميامي دما نتا امريكايت غانتا ابي ابركتو كله مخنو يحبر كلبات أرسنال تشيلسي نيوكاسل نتخنخلاي مانشستر سيتي إنجليزاوي جون ستونز نمفرام تقداسنتي حديران كمزلوات تقليصم مش مانشستر سيتي بمخان كلتا تصوعات بريمير ليج زل على ودي 26 عامة ستونز ابزا عامة سبورت بأسلطاني بيب غارديولا كمرات بزي مخالو اب 16 قطمات طرايو ناي مسلاف عدل رخيبن يرم سلطان تاغانتا غارديولا اب ستونز تصاوتو البوتا نفرديناندينو اندحريت مليسو كتصاوتو يقنيم زدما قال كابتن ستونز كاب مانشستر سيتي نخوص نرادي وسش خلو زلو قداي مخانو كقربتو يحبروم ابي تحزز صحو ناي كلتا عامتات وعل زلو ستونز نهاغرايت غانتا انجليز وكيلو اب صوا ايروبا 2020 حد نمستاف نابز حاشه ناي مسلاف عدل كرخبل زخل غانتا ناي مخات تخولو كم زلو ينقرلم كلبات ارسنال تشيلسي دما اب دحريت مسمر مكل خلن اغواني فون زلو تصقمات مفتاح ستونز ابال نمغبار حساب كم زلون فوتبول انسايدر حبيرم ستونز مس اسلطاني ارسنال ميكائيل ارتيتا طبق ركب كم زلو يحبر كم رأينا يزدما اسبانيوي اسلطاني ابناي ورح طر مسغوت مسغار تصاوتي ستونز بالقحنا بغانرس كغعزو مسرح جمير كونت نبره ات مسرح كعوت ايكالن
አርማሽሽ ፈረንሳይት ክለብ ፒኤስጂ ኖርዌጃዊ አጥቃዒ ቦርማውዝ ኪንግን ምፍራም ሕቶ ከም ዘቕረበት ተሓቢሮም ክለቡ ቦርማውዝ ኣብዚ ዓመተ ስፖርት ብዘርኣያቶ ድኹም ውፅኢት ናብ ታሕተዋይ ዲቪዥን ምምላሳ ዝዝከር እዮም ነዚ ስዒቡ ድማ ክለባት ኤቨርተን ኒውካስልን ብራይተንን ሓዊሱ ብርክት ዝበላ ክለባት እንግሊዝ ንኪንግ ከፈርማ ኣብ ዕዳጋ ከም ዘለዋ ዝፍለጥ እዮም ፒኤስጂ ድማ ኣገልግሎት ኪንግ ንምርካብ ናብቲ ዕዳጋ ኣትያ ከም ዘላ መረብ ሓበሬታ ዘሳን ሓቢራ መተሓላለቕቲ ኢጣልያውያን ክለባት ዝኾና ላዚዮን ሮማን እውን ንኪንግ ናይ ምፍራም ድሌት ዘለወን ክለባት ምዃነን እዩ ዝሕበረለን እንተገዳስነት ዓበይቲ ክለባት ዝተዓዘበት ክለቡ ቦርማውዝ ድማ ካብ ኣጋጢምዋ ዘሎ ፋይናንሻዊ ቅልውላውን ምንጋፍ ዋጋቲ ኖርዌጃዊ ናብ 25 ሚልዮን ክብ ኣቢላቶላ ወዲ 28 ዓመት ኪንግ ኣብ ዝተዛዘመ ውድድራት ዓመተ ስፖርት ካብ ዘካየዶም 26 ግጥማት 6 ግዜ ጥራዩ ሸቶ ምስ ሰኪዐት ከራኽብ ክኢሉ ፖላንዳዊ ኣጥቃዒ ባየር ሙኒክ ሮበርት ሌዋንዶውስኪ ሓደ ካብቶም ናይ ጎል ማሽን እናተባህሉ ብደረጃ ኤውሮጳ ደሚቖም ዘለው ኣጥቃዕቲ ሓደ እዩ ሌዋንዶውስኪ ኣብዚ ዓመተ ስፖርት ንክለቡ ሙኒክ ወኪሉ ኣብ ዘካየዶም 44 ፀወታታት 53 ኳዓሳሱ ምስ በረብ ከራኽብ ብምኻሉ ልዕሊ ማንም ተፃዋታይ ኣብ ቅድሚት ተሰሪዑሎም ይኹን እምበር ሌዋንዶውስኪ ኣብ 2010 ተፃዋታይ ክለብ ሌቼ ፖዛን ኣብ ዝነበረሉ እዋን ናብ እንግሊዛዊት ክለብ ብላክበርን ሮቨርስ ክገብሮ ተሓሲቡ ዝነበረ ናይ ምስግጋር መስርሕ ብሰንኪ ናይ እሳተ ጎመራ ትኪ እቲ መስርሕ ከም ዝተዓነቐ ፈዩ ናይ ቅድም ኣሰልጣኒ ብላክበርን ሮቨርስ ሳሚ አላርዳይስ ማለት ቢግ ሳም ዝዝክር አላርዳይስ ብዛዕባ ፍሽለት መስርሕ ሌዋንዶውስኪ ተሓቲቱ ምስ ቶክ ስፖርት ኣብ ዘካየዶ ቃለ መሕትት ከም ዝስዕብ ኢሉ ነይሮም ኣብቲ ግዜ እቲ ብሌዋንዶውስኪ ብጣዕሚ ኢና ተመሲጥና ነርና ኣብ ወንበር ጋንታና ድማ ተፃዋታይ ካብ ክለቡ ሌቼ ፖዛን ንምምፃእ 8 ሚልዮን ክኸፍል ተሰማሚዑ ነይሮም ንሌዋንዶውስኪ ክንቅበሎ ድማ ናብ ማዕረፎ ነፈርቲ ከተማ ማንቸስተር ተጓዒዝና ይኹን እምበር ኣብ አይስላንድ ዘጋጠመ ኖትጊ እሳተ ጎመራ ንኩሉ በረራታት ንኣሳት 6 መዓልታት ከም ዝቋረፅ ገይርዎ እዩ ድሕርሶም ድማ ሌዋንዶውስኪ ናብ ቦሩስያ ዶርትሙንድ ፈሪሙ ዝብል ዜና ሰሚዕና ይብል አላርዳይስ ካብዚ ተወሳኺ ሌዋንዶውስኪ ብዛዕባ ፍጻሜ ኣበልኪቱ ኣብ ዝሃቦ መራጎድ ሓሳብ ናብ ብላክበርን ንምፅምባር ዕድል ረኺበ ነይረ ነቲ ፌርማ ንምዝዛም ድማ ትኬት ኣቆሪፅና ኣብ ዝነበርናሉ እዋን ብዘጋጠመ ናይ እሳተ ጎመራ ትኪ እቲ በረራና ከም ተቋረፀ ተሓቢርና እዛ ፍጻሜ ድማ ሂወተይ ቀይራቶ እያ ክብል ሌዋንዶውስኪ ገሊፆም አርሰናል ብክለባት ባርሴሎናን ፒኤስጂን ዝህደን ዘሎ ፈረንሳዊ ወዲ 21 ዓመት ኣካፋል ተጋንታ ማቴዎስ ጓንዶዚ ካብ ሽያጡ 40 ሚልዮን ከም ትጽበ ገሊጻ ብዘርኣዮ ካብ ስነ ምግባር ወጻኢ ብኣሰልጣኒ ጋነርስ አርቴታ ካብ ቀዳሚት ጋንታ ዝተኣለ ጓንዶዚ አርሰናል ኣብ መጀመርያ ናይ ወር ሐምለ አንጻር ብራይተን ገጢማ 2-1 ኣብ ተሳዕረቱሉ ግጥም ኣብ ልዕሊ ኣጥቃዒ ብራይተን ሞፓይ በደል ምፍጻሙ ንደሞዝ ተጻዋቲ ብራይተን ድማ ከም ዘቋሸሸ ዝዝከር እዩ ካብ ጽባሕታ ጸወታ ድማ ኣብ ሜዳ ክረአ ኣይከኣለን ኣሰልጣኒ አርሰናል ሚኬል አርቴታ ድማ ንፋይናንሳዊ ዓቕሚታ ጋንታ ንምዕባይ ኣብ ዝገብሮ ዘሎ ቃልሲ ንጓንዶዚ ኣካል ናይቲ መስርሕ ክገብሮ ከም ዝወሰነ ዝዝከር እዩ ኣቐዲሙ ንአርሰናል ንኣካፋሊ ኣትሌቲኮ ማድሪድ ቶማስ ፓርቴይ ንምፅምባር ነታ ስፓኛዊት ጋንታ ጓንዶዝን 22 ሚልዮን ፓውንድን ኣቕሪባትላ እኳ እንተነበረት ኣትሌቲኮ ማድሪድ ግን ነቲ ናይ ኣርሰናል ሓሳብ ከም ዝነፀገቶ ዝፍለጥ እዩ ከም መቐፅልታ ናይዚ ድማ ዓርሞሽሽ ኤውሮጳውያን ክለባት ባርሴሎናን ፒኤስጂን ኣገልግሎት ናይዚ ወዲ 21 ዓመት ንምርካብ ማዕጾ ኣርሰናል ኣብ ዝኳሓሉ ኣብ ዘለዋ እዋን እታ ጋንታ ኣብ ክሽካብ ሽያጡ ጎደሎ 40 ሚልዮን ከም ዘይተቐበል ሓቢራተን ኣላ ጓንዶዚ ኣብ 2018 ካብ ኣብ ታሕተዋይ ዲቪዥን ፈረንሳ እትሳተፍ ሎሬንተ ናብ አርሰናል ኣብ 5 ሚልዮን ተጸምቢሮም ተጻዋታይ አርሰናል ነበር ማንቸስተር ዩናይትድ ሆላንዳዊ ሮቢን ቫን ፐርሲ ናይ ግዜ ጸነት ጋንታ ፌኖርድ ከም ተሓጋጋዚ ኣሰልጣኒ ኮይኑ ክሰርሕ ከም ተንበዘዘ ቢቢሲ ሓቢራ ወዲ 37 ዓመት ቫን ፐርሲ ካብ ማንቸስተር ዩናይትድ ድሕሪ ምፍናው ናብ ክለብ ፌኖርድ ተመሊሱ ንክልተ ዓመተ ውድድራት ከም ተጻወተ ዝዝከር እዩ ኣብተን ክልተ ዓመታት ኣብታ ጋንታ ብጽንሓለን እዋን ድማ ማልያታ ጋንታ ወዲኡ ኣብ ዘካየዶም 96 ግጥማት 35 ሸቶታት ምስ ሰኪዕት ከራኽብ ክኢሉ እዩ ብመሰረት ካብ ቢቢሲ ዝወጽ ዘሎ ሓበሬታ ድማ እታ ሆላንዳዊት ጋንታ ንቫን ፐርሲ ከም ተሓጋጋዚ ኣሰልጣኒ ፌኖርድ ዲክ ኦድኮባት ኮይኑ ክሰርሕ ሸይማቶላ ነዚ ጉዳይ ኣመልኪቱ ቫን ፐርሲ ኣብ ዝገለጹ ሓሳብ ድማ ብዙሕ ስራሕ ከም ዝጽበዮን እታ ጋንታ ኣብ ዝሓሸ ደረጃ ክትበጽሕ ድማ ኩሉ ዝከኣሉ ክገብር ምዃኑ ቃል ኣትይሎም ቫን ፐርሲ ዝሓለፈ ዓመት ጫምኡ ድሕሪ ምስቃሉ ኣብ ዝተፈላለየ ሜዳታት እንግሊዝ ከም ተንታኒ ገጠማት ኮይኑ ክሰርሕ ከም ዝጸንሐ ዝፍለጥ እዩ
አትሌቲኮ ማድሪድ ንኡራጋዊ አካፋሊ አርሰናል ሉቃስ ቶሬራ ከተፈረም ዝሓሸ ዕድል ከም ዘለዎ ዴይሊ ሜል ሓቢራ አትሌቲኮ ማድሪድ ኣብ 2017 ቶሬራ ተጻዋታይ ሳምፕዶሪያ ኣብ ዝነበረሉ እዋን ከተፈርሙ ተንቀሳቒሳ እኳ እንተነበረት ይኹን እምበር አርሰናል ነቲ መስርሕ ተዓዊታትሉ ነይራ ኣብ ቀዳማይ ዓመቱ ኣብ ኤሚሬትስ ክደምቕ ግዜ ዘይወሰደሉ ቶሬራ ኣብዛ ቅድሚ 2 ሳምንታት መጋረጃ ዝዓፅወት ዓመተ ስፖርት ግን ብሰንኪ ተደራረብቲ መስበርትን ኣብ ትጻወተሉ ቦታ ዝተፈጠረ ናይ ተሰላፍነት ውድድርን ከምቲ ዝድለ ክትጻወት ኣይከኣልን ጸኒሖም ኣብ ዳግማይ ምጅማር ግጥማት ፕሪሚየር ሊግ ድማ አሰልጣኒ አርሰናል ሚኬል አርቴታ ኣብ ማእከል ንሴባዮስን ዛካን ብምራጹ ቶሬራ ኣብ ክልተ ግጥማት ጥራዩ ምስ ቀዳሞት ተሰለፍቲ ናብ ሜዳ ወሪዱ ብመሰረት መረብ ሓበሬታ ጋዜጣ ዴሎ ስፖርት ድማ አትሌቲኮ ማድሪድ ንኤሲ ሚላን ፊዮረንቲናን በሊጻ ንቶሬራ ንምፍራም ዝሓሸ ዕድል ከም ዘለዎ ሓቢራ አትሌቲኮ ማድሪድ ነዚ መስርሕ ክውን ንምግባር ድማ ነቲ ብአርሰናል ብተደጋጋሚ ጻውዒት ዝቀርበሉ ዘሎ ጋናዊ ፓርተይ ከም ቅያር ቶሬራ ቀሪባ ነቲ ተቃላሳይ ኡራጋዊ ወዲ 24 ዓመት ቶሬራ ድማ ናብ ዋንዳ ሜትሮፖሊታኖ ከተግዕዞ ኣብ ሓያል ጻዕሪ ከም ዘላ እቲ ዜና ወሲኹ ይረድም ምዕራብ ለንደናዊት ክለብ ቸልሲ ንናይ ማእከል ተኸላኻላይ ብራይተን ቤን ዋይት ምፍራም 40 ሚልዮን ሰሊዕ ከም ዘላ ዴይሊ ሜል ሓቢራ አሰልጣኒ ቸልሲ ፍራንክ ላምፓርድ ኣብዛ ዓመት ስፖርት 54 ሽታትን ዘውዝረቐ መስመር ምክልኻሉ ዳግመ ህንፀት ክገብረሉ ወሲኑሉ ኣብ ዘሎ ግዜ ድማ ንዋይት ኣካል ናይ ተሓዳሽ ቸልሲ ክገብሮ ኣብ ዝርዝር ኣስማት ፍረምቲ ሰሪዕዎ ከም ዘሎ እታ መረብ ሓበሬታ ወሲኻ ገሊጻ ኣብዛ ዓመት ስፖርት ኣብ ታሕተዋይ ዲቪዥን ቻምፒዮንሺፕ ምስ ናይ ማርሴሎ ቤልሳ ጋንታ ሊድስ ኣብ ምጽዋት ዘሕለፈ ዋይት ሊድስ ድሕሪ 16 ዓመታት ናብ ግጥማት ፕሪሚየር ሊግ تحلف لعل الجام كاب زنبرم حادث تصاوتي مخانو ينقرلهم ولا كواليدس نوايت بقوامنت ابتغانتا نمصنا حتى تقربت نتي بكلبو برايتن زحت زلو 4 مليون كدفروغن كتصقما 5 خليو زغمت تشيلسي دمان ليدس سعران نوايت نمفران بكلبو مستحت تمتنا ገንዘብ አማሊያ አባል ሰማያዊያን ክትገብሩ ከምትخليو ዝሕበር ነዚ እንግሊዛዊ ናብ ታጋንታን ምጽምባር ድማ ንጀርመናዊ ተኸላኻላይ ታጋንታ አንቶኒዮ ሩዲገር ንዋይት ቦታ ክገድፈሉ ካብ ታጋንታ ክሰናበት ምዃኑ ካብ ታጋንታ ዝወጽ ዘሎ ዜናታት ይሕብሩ ፍራንክ ላምፓርድ ብሩዲገር ብዘንጸባርቆ ዘሎ ሁሉ ብቃት ዕጉብነት ከም ዘይብሉ ይዝነገረሉ ሩዲገር ኣብ ቸልሲ ዘሎ ተኸላኸልቲ እቲ ብዝያዳ ዝተመኮረን ዝገደመን ተኸላኻላዮም ተዓዋቲት ግጥማት ፕሪሚየር ሊግ ዝዓመት ሊቨርፑል ንግሪኻዊ ናይ ጸጋም ተኸላኻላይ ኦሎምፒያኮስ ኮስታስ ጽሚካስ ንምፍራም ተቐሪባ ከም ዘላ ተሓቢሩ ሊቨርፑል ወላ እኳ ኣብ ጸጋማይ መስመር አንዲ ሮበርትሰን በምህላው ዝኾነ ጸገም እንተዘይብላ ይኹን በር አንዲ ሮበርትሰን ኣብ ዘይህልወሉ ግዜ ነቲ ቦታ ተኪዩ ክትጻወት ጸንሐ ሚልነር ግን ዕድመ ደፊኡ በምህላው ንኮስታስ ናብ አንፊልድ ከተምጾ ወሲና ዘላ ዮርገን ክሎፕ ኣቐዲሙ ነቲ ቦታ ውሕስ ንምግባር ንተኸላኻላይ ኖርዊች ጄምስ ሉዊስ ንምፍራም 10 ሚልዮን ሒዙ እኳ እንተተዋገየ እቲ መጠነ ገንዘብ ግን ብኖርዊች ድሕሪ ምንጻጉ ክሎፕ ይዕንቱ ናብ ካልእ ተጻዋታይ ከዘውር ተገጊዶሎም ከም ኣማራጽ ናይ ጄምስ ሉዊስ ድማ ሊቨርፑል ነዚ ግሪኻዊ ከተፈርሞ ኣብ ጫፍ በፂሐ ከም ዘላዩ ካብ ግሪኽ ዝወፁ ዘለው ዜናታት ዝሕብሩ ካብ ሊቨርፑል ብተወሳኺ ሌስተር ሲቲ እውን ንቦታ ናብ ቸልሲ ወይ ድማ ናብ ማንቸስተር ሲቲ ክኸይድ ይኽእል እዩ ንዝበሃል ዘሎ እንግሊዛዊ ቤን ቺልዌል ንምትካ ኣብ ኮስታስ ጽሚካስ ሰገዳስነት ይሕጅራ ዘላ ካልእ ክለብ እያ ክለቡ ኦሎምፒያኮስ ነቲ ግሪኻዊ ክትሸጦ ድልውቲ ከም ዘላን ኣቐዲማ ነተለጢፍሉ ዘሎ 12 ሚልዮን ፓውንድ ዝደፈረት ጋንታ ድማ ክትወስዞ ከም እትኽእል ኣብ ምህዳን ኮስታስን ዝርከባ ጋንታታት መልእኽተን ጽይዳት ለናላ ኦሎምፒያኮስ ከም መተካእታ ኮስታስ ክኾና ድማ እንተኸላኻላይ ሴንት ኢቲየን ሚጌል ትራውኮ ሓፂያቶ ከም ዘላ ተሓቢሮም አርሰናል ንኣካፋሊታ ጋንታ ጀርመናዊ መስዑድ ኦዚል ጋንታ እንተዳ ረኺቡ ማህያ ናይ ዝተሪፋቶ ዘሎ ዓመት ይባ ከተፋኖ ምስ ወኪል ተጻዋታይ ኣብ ዝራብ ከም ዘላ ተሓቢሮም ኣብ 2014 ብኽብረ ወሰን መጠነ ገንዘብ ታጋንታ ካብ ሪያል ማድሪድ ናብ አርሰናል ተሰጋገረ ኦዚል አርቴታ ከም አሰልጣኒ አርሰናል ድሕሪ መውጻሪው ክዝሓል ተራዩ كم رأينا زدما أبدأ من مجمع قطمات بريمير ليج حان ترقيقون تكون نتاس من لندنايت غانتا وكيلو كتصاوت أي كالن سومناوي 350 شح مهايا زغد بالأوزيل اتزل عليه تخفالي ناي أرسناليوم أب أرسنال حد عمت وعل صرفو أوزيل ولا كوا غديمو بتا غانتا كوتس انت تحتته وكيلو جن أوزيل إذا قد سألت عمت أبتا غانتا من كم زي بالكجلت سنحيوم يكون مرب مسرة مرب حبريتها ديلي ميرر أرسنال أوزيل غانتا انت الأرخيبو ناي حد عمت مهايو مالت 10 مليون هبا كتفانو مدب كم زلوا حبيرام أوزيل زغفولو ገንዘብ አማሊዩ ከተፈርሞ ትኽእል ጋንታ ብዘይምህላዋ ግን ኦዚል ዋላ ኣብ ሜዳ ኣይውረድ ነዛ ተሪፋ ዘላ ሓንቲ ዓመት ግን ብድቁሱ መሃዩ እናተኸፍሎ ኣብታ ጋንታ ክጸንሕ ከም ዝመርጽ እዩ ምስ ጀነራዊ ቅርበት ዘለዎም ወገናት ዝሕብሩ
أوزيل ب42 مليون كاب ريال مدريد دحر متصنبارو أف فلاموت 4 عامتات صانحتو اتا غانتا توعواتي 3 غزي صوا اف اي كاب كتكون اب كيعوايم اب قطمات بريمير ليج عامته ودر 2015 2016 دما ارسنال كلاي درجه خوينا ابز زمتلو 19 نشوتو زخونا كو عساسو بمغرابو بولقو دمق عوت يحلفيوم مسنبات بنجرن ممصا اونا امرن صحايو كتعربو جمرت أوزيل كاب قوامي اسرال فتاغانتا كله تغيريوم مسممصا ارتيتا اف فلاموت كلتا قطمات تسفا زهب منقسقاس زكايد أوزيل دحرو ግን ካብ ኣማራጭታት ኣርቴታ ወጻኢ ኮይኑ እዩ أرجنتيناوي حلاولدات أرسنال إميليانو مارتينيز أبز قصل عامة سبورت قوامي حلاولدات تاغانتا مزيكون كاب تاغانتا كوات سمخانو أتنكي قلم دحري منسبرتي جرمانوي قداماي لدات حلاولدات أرسنال برناردينو نايت صوت عدل كركب زخاله مارتينيز أبتن تسلف لن قطمات بزر أيو دهنك بقعد ما نتاغانتا كاب سفراليو قطمات وحس كويني وايوم مارتينيز أب تسلف لن عسرت حد قطمات أرسنال كاب كلتا قطمات رايح سعرتا مزقيبام ناقرايت غانتا أرجنتينا نايم تصوات حلم زلو مارتينيز أب تشحن عسرتن ود 17 عامت أبز نبرو الأواني نابغا نرسط صنبيروم نزغانتا كتصوت كم زغلن اب قصال عمد دما بزحناي صوت عدل كوهبن زغل بقعتي انصباريغم علاماي دما اب هاغرايت غانتا ارجنتينان ارسنالن قوام بوتا نمحازيم نزي كساب كون زغبر دما دو اي كبلنيم زم زيغون ግን ካብ ارسنال كم زوص رغوت شخبل ود 27 عمت مارتينيز ناي متنقتا ملتي ناب اسلطاني ارسنال ارتيتا سريدلوم مارتينيز اب ارسنال اب صنحلن 10 عمتات 37 قطمات راي ماليا غانرس ودي تصايتم ካብዚ ድማ 23 اب عمت ودر تسلفلن صوتاتاتين مارتينيز أبز وشت أزي حد عقود نكلبات شيفيلد وينزداي روترهام وولبس جيتافن ريدينجن بملكع لغا حتى تصاويت لنيوم بجزياوي بقعت مارتينيز تمسطت أرسنال دما نتحلى ولدات نتوسخت عامتات أبتا غانتا نختصنحو وعل كتقربو المخانا أبز حبرو لزولو زغطل عامت قوام حلى ولدات كخون مخانو قال انتدع زي آتياتو لغن نتنا يوسخ وعل كنتزغو كم زغل يزحبر خبركم تخاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم إن مسجنا نلوم معلتي أدلنا لكم سبورتات وتحسسات أبزازيمنا لنا أبقى علي بخالق حبريتات كساب نرخب نقولنا ببزلنا سلام انتعنان